میں نے سمجھا تھا کہ سردار بہت اونچا ہے، میں تو سمجھا تھا کہ سردار بہت اونچا ہے، میں نے سمجھا تھا کہ سردار بہت اونچا ہے، وہ تو بس طرۂ دستار بہت اونچا ہے۔ اب مجھے پہلی محبت پہ ہنسی آتی ہے، اب میرے حسن کا معیار بہت اونچا ہے۔ ہک خوبرو نوجوان، انتہائی محبت کرݨ والے انسان، جتنے وݙے شاعر اتنے وݙے انسان، محبت توں لبریز، سراپا شاعر۔ تہاݙی محبت نال، جتنی محبت ہے خلوص نال ہک تاڑی سݨو۔ میں اندر دے سارے احترام اوندے ناویں کر کے۔ پسندیدہ سٹیجر وی ہے، محبوب وی ہے، یار وی ہے، استاد وی ہے۔ سارے احتراماں نال اوکوں سݙیندا پیاں۔ تشریف گھن آسن جناب پروفیسر قلب عباس عابس۔ مہربانی سر، بڑی مہربانی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ٻہوں شکریہ جناب خلیل صاحب عزت افزائی دا۔ بزم نذر حسین، مقامی شعراء اور شرکاء دا ٻہوں شکریہ سئیں۔ جناب عصمت گرمانی صاحب، 2012 ہئی سئیں، کم و بیش۔ سارے بکھر دے ڈگری کالج وچ مشاعرہ تھیندا پیا ہئی سرکاری۔ اوندے وچ میں نظامت دے فرائض انجام ݙیندا پیا۔ میݙو ہک پرچی آئی ہے بھئی ایں شاعر کوں پڑھاؤ چا۔ میں او پرچی ݙٹھی ہے، شاعر نواں ہئی، لیکن ناں میکوں بڑا پیارا لڳے۔ او وت میں او شاعر پڑھایا ہئی۔ میکوں نہیں پتہ بھئی او شاعر 10 سالاں بعد ایݙا وݙا شاعر بݨ ویسی جو او ولا میکوں آ کے پڑھیسی۔ اللہ پاک مومن دی حیاتی کرے، ٻہوں اچھا پڑھیسی۔ اور میں حالے جاہ تے ٻیٹھا ہامی، کھاݨا کھاندا پیا ہامی، میکوں ݙسے نے پچھلا مشاعرہ جناب مومن دے ناویں ہئی، اور اس دفعہ انہاں نظامت کیتی ہے، ٻہوں نواں کلام سݨائے نے اور ٻہوں اچھا سݨائے نے۔ اساں تاں پرباش تھی ڳئے ہیں سݨ کے ہی، لیکن میں چلو اپݨے حصے دی حاضری لوا چھوڑیاں۔ لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ حیدری صاحب، لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ سارے کول سئیں مشاعرہ ہوندے، 7 وڄے وی مشاعرہ شروع تھیسی، او عام طور تے 8 وڄے شروع تھیندے۔ 9 وڄے تائیں ایویں عوام نا، بھائی جان مشکور صاحب، ایویں ودھدی آندی رہندی۔ تے 10 وڄے عوام ادھی رہ ویندی، 11 وڄے 25% رہ ویندی، 12 دے بعد تائیں کوئی ڳݨویں بندے ٻیٹھے ہوندے۔ تے یار، اے کیا بات ہے اس علاقے دی بھئی، دیہاتی علاقہ ہے، شہر ہی نہیں۔ اور اے تساں ݙیکھو سئیں، 2:30 وڄدے پئن اور چنڳی بھلی پبلک ٻیٹھی ہے، جیڑھے کھڑے ہن تھئے، او حالے تئیں کھڑے ہن تھئے۔ بھئی سلام ہے تہاݙی ادب نوازی کوں یار، کیا بات۔ تساں جئیں لوگ واقعی سارے علاقے دے متھے دا جھومر ہن۔ لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ جنہاں کوں میرا ناں آندے او زیادہ لطف گھنسن۔ لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ جتھاں کھاساں او تھاں چھڑیساں نہیں۔ اور میݙی ہک مجبوری ہے، میݙے ناں وچ عباس آندا ہے۔ ٻانہہ کپیساں چا ٻانہہ چھڑیساں نہیں۔ مہربانی سر۔ اچھا سر۔ اچھا، خرم بھائی، آپ نے خود بہت اچھا پڑھا ہے۔ لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ جے لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نہیں۔ جتھاں کھاساں او تھاں چھڑیساں نہیں۔ میݙے ناں وچ عباس آندا ہے۔ ٻانہہ کپیساں چا ٻانہہ چھڑیساں نئیں۔ ٻانہہ کپیساں، مہربانی سر۔ ہیں سئیں، کیا بات ہے۔ وفا پرست لوگ ہیوے توں عزت افزائی پئے کریندے وے انہاں مصرعاں دی۔ لانہہ نپیساں تاں لانہہ چھڑیساں نئیں۔ جتھاں کھاساں او تھاں چھڑیساں نئیں۔ میݙے ناں وچ عباس آندا ہے۔ ٻانہہ کپیساں چا، ٻانہہ چھڑیساں نئیں۔ سر، بڑی مہربانی۔ کوئی اشارہ تھیا ہوسی میکوں۔ آفتاب بھائی، کوئی اشارہ تھیا ہوسی میکوں۔ اشارے تھیندے ہر کہیں کوں ہن، منیندا کوئی کوئی ہے۔ کوئی اشارہ تھیا ہوسی میکوں، تہوں کمبارا تھیا ہوسی میکوں۔ اور تیݙے رخسار تے میݙا بوسہ وت اتھارا تھیا ہوسی میکوں۔ اچھا، میں ولا چا پڑھداں، ولا چا پڑھداں۔ کوئی اشارہ تھیا ہوسی میکوں، تہوں کمبارا تھیا ہوسی میکوں۔ اور تیݙے رخسار تے میݙا بوسہ وت اتھارا تھیا ہوسی میکوں، وت اتھارا تھیا ہوسی میکوں۔ اوندی طرفوں تاں 30 سپارے ہن۔ اوندی طرفوں، جناب حفیظ اترا صاحب، اوندی طرفوں تاں 30 سپارے ہن، میݙے مسئلے جو ڈھیر سارے ہن۔ ہݨ ڳݨوینداں سئیں، مسئلے وی ڳݨوینداں۔ اوندی طرفوں تاں 30 سپارے ہن، میݙے مسئلے جو ڈھیر سارے ہن۔ کناں ٻٹیاں ودن میݙیاں بھیݨیں، کناں ٻٹیاں ودن میݙیاں بھیݨیں، چاچے مامے میݙے سنارے ہن۔ مہربانی سئیں۔ اوندی طرفوں تاں 30 سپارے ہن، میݙے مسئلے جو ڈھیر سارے ہن۔ کناں ٻٹیاں ودن میݙیاں بھیݨیں، چاچے مامے میݙے سنارے ہن۔ ساݙیاں کیتے جہاد واجب ہے۔ ساݙیاں کیتے، ڈبل سٹینڈرڈ، دوہرے معیار۔ ساݙیاں کیتے جہاد واجب ہے، تیکوں اپݨے تاں ٻال پیارے ہن۔ حسین پہلے اپݨے کوہائے ہن تے پچھے جانثار کوہائے ہن۔ اتھاں سئیں ہوݨی ٻیٹھن، ٻیاں کوں بھیڄی ویندن۔ اوہا ڳالھ کھڑا کرنا بابا۔ ساݙیاں کیتے جہاد واجب ہے، تیکوں اپݨے تے ٻال۔ کیا کریسی اے سجھ ݙوپہراں دا، کیا کریسی اے سجھ ݙوپہراں دا، ساݙے اندروں جو گھپ اندھارے ہن۔ دعا منگی کرو، شالا ہاں دا اندھا کوئی نہ ہووے یار۔ حیدری صاحب، سر بڑی مہربانی۔ کیا کریسی علامہ صاحب، کیا کریسی اے سجھ ݙوپہراں دا، ساݙے اندروں جو گھپ اندھارے ہن۔ چار ساہ ݙے کے آکھیس میکوں، ڈھیر وی نہ۔ آؤ جاوید بھائی، بسم اللہ کراں۔ Ever young, ever green. چار ساہ ݙے کے آکھیس میکوں، جنہاں کوں قافیہ ردیف یاد ہے۔ چار ساہ ݙے کے آکھیس میکوں، اکے بکے ننی ادھارے ہن۔ یار کیا بات ہے بھئی تہاݙی۔ چار ساہ ݙے کے آکھیس میکوں، سر جی، اکے بکے ننھی، ادھارے ہن، قابل واپسی ہن سئیں، اکے بکے ننھی، ادھارے ہن۔ اماں کھرکے تے ٻہہ کے آہدی ہئی۔ تساں شاید رڑکا آہدے ہو، پراݨی ثقافت سے۔ اماں کھرکے تے ٻہہ کے آہدی ہئی، میݙے ٻالاں دے پوکھوں بارے ہن۔ ٹیکنالوجی کھا ڳئی ہے ہر شے یار، ہر شے کھا ڳئی ہے۔ میݙے ٻالاں دے پوکھوں بارے ہن۔ اور بڑے نامور شاعر ٻیٹھن تھئے، یقیناً شہرت دیاں بلندیاں تے ہن، او اے ڳالھ زیادہ سمجھیسن۔ میݙے سر تے پھلاں دی بارش ہے۔ میݙے سر تے پھلاں دی بارش ہے۔ میݙے پیراں تلے انگارے ہن۔ جیویں ساجن، میݙے سر تے پھلاں دی بارش ہے، میݙے پیراں تلے انگارے ہن، اور میݙے منہ تے اے ودھر نہیں عابس۔ میݙے منہ تے اے ودھر نہیں عابس، اے حیاتی لمبوہے مارے ہن۔ جیڑھے سمجھے ہو سئیں، بڑی مہربانی۔ اچھا سئیں، میݙے منہ تے اے ودھر نہیں عابس، اے حیاتی لمبوہے مارے ہن۔ میں کوشش کرینداں بھئی تہاکوں ہک پیغام ہی سݨائی ونڄاں۔ تے جی سر۔ ہاں، او ہک شعر ہے سے۔ رکھی کھادم تاں گھیو دی یاد آئی ہے۔ ہیں سئیں بخت تے وقت، ہک ݙینہہ تے ݙو پچھاویں سئیں۔ دریا ہمیشہ ہکی کندھی نہیں واہندے۔ پتہ نہیں کتنیاں مثالاں ہن ساݙے کولوں۔ رکھی کھادم، اے میں خاص طور تے بزرگاں دے ناویں شعر پیا کرینداں۔ رکھی کھادم تاں گھیو دی یاد آئی ہے، پیو بݨا ہاں تاں پیو دی یاد آئی ہے۔ گھر ونڄ کے سوچائے یار۔ پیارے لڳدے ٻیٹھے ہو۔ رکھی کھادم تاں گھیو دی یاد آئی، پیو بݨا ہاں تاں پیو دی یاد آئی ہے۔ دہراوݨ دا شکریہ جانی۔ ہک ایسی غزل ہے سئیں۔ اچھا ٹھیک ہے، او ہے اردو۔ ہک بھائی جان پیغام ہی ہے، چلو داد تاں ڈھیر تھی ڳئی، لیکن اے میں پیغام ہی ݙیوݨا چاہنداں۔ ٻولیاں مردیاں ویندن اتے لہجے مردے ویندن۔ ݙیکھ گھنائے سے۔ ٻولیاں مردیاں ویندن اتے، جاوید بھائی، اے شاعراں کوں، جیویں اکلیم، اے تے شاعراں تے ادیباں کوں سلام ہے جنہاں زباناں کوں سنبھالیا ہوئے۔ ورنہ ہک ایسی یلغار ہے یورپنائزیشن دی، جیندے وچ ہک گلوبل لینگویج بݨاوݨ دے لوگ چکر اچ ہن۔ بھئی ہکا زبان ہووے، ہر جاہ تے اوہا ٻولی ونڄے، ہر جاہ تے پینٹ شرٹ ہووے، ہر جاہ تے برگر کھادا ونڄے۔ اساں پٹیندے ہیں بابا، انج نہیں۔ کتھائیں چنگیراں راہوݨ ݙیو، کتھائیں کندوریاں راہوݨ ݙیو یار۔ اے کتھوں ہاٹ پاٹ گھن آئے وے؟ ساݙو تاں چینک ہوندی ہے، تھرمس کتھوں آ ڳئے یار؟ ہیں سئیں؟ اوہا گزارش ہے بابا۔ خیر، داد نہ ملسی، کوئی ڳالھ نہیں، لیکن اے ڳالھ بابا جی ضروری ہے۔ لہجے مردے ویندن یار، نمائشی شکلاں دے وچ چہرے مردے ویندن۔ یار، نمائشی شکلاں دے وچ چہرے مردے ویندن۔ ہݨ اے وستی، ہݨ اے وستی آپݨی وسوں دے وسواس اچ روسی۔ ہݨ اے وستی آپݨی وسوں دے وسواس اچ روسی۔ کیوں جو چونک تے ٻاہوݨ آلے ٻڈھڑے مردے ویندن۔ قدر کیتی کرو یار، بزرگاں دی قدر کیتی کرو۔ مہربانی سئیں۔ ہݨ اے وستی آپݨی وسوں دے وسواس اچ روسی۔